اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. نام از ما حاجی علی اکبر استه، تعلق از ما ناصر آباد. د بلدیاتی انتخابات 2013 از مشوره جوانای ناصر آباد و معتبرین و معززین ما د بلدیاتی انتخابات حصه گرفتم که انتخابی نشان ما مرغاوی استه. ما بسیار سماجی کارا کدم ازی پیش، ماضی از ما روی بروی تمام استه. ما چاهے سیاسی مسائل باشه، چاهے مذهبی مسائل باشه، چاهے سماجی مسائل باشه، همیشه پیش پیش بودم و ازی بعد خواهد مندم. چونکه علاقه از مو گوناگو مسائل شکار شی استه که اولین شی بقای مردم استه، دویم شی عزت وقار مردم استه و سویم شی معاشی مسائل استه. انشاءالله اگر ما این بلدیاتی انتخابات را بردم، ما قد دیگر سیاسی قائدین و سماجی قائدین و جوانای محله و معتبرین ششته مسائل ازونا را حل مونم و مسائل ازونا را کم مونم، کوشش مونم که کم شونه و پریشانی‌های شی ختم شونه. ووٹ یک قومی امانت استه که اونو شمو باید که استعمال کنین. هر فرد قوم حق داره که برای ووٹنگ ایسته شونه. شمو باید که یگو تر آدم را کامیاب کنین که با صلاحیت باشه، قابلیت داشته باشه و مسئله ازی مردم را حل بیتنه و حقوق شمو را گرفته بیتنه. مردم از مو مسئله آو، مسئله گیس، مسئله بجلی داره. ما حتی الامکان کوشش مونم که مسائل ازونا را حل کنم. خصوصاً امی مردم که د پای کوه زندگی مونه، پریشانی ازونا بسیار زیاد استه، زندگی ازونا بسیار سخت تیر مشه. ما بسیار زیاد کوششای خو مونم که بلده ازونا آسانی پیدا کنم بلده ازونا. الیکشن یک سیاسی عمل استه، هر نفر حق داره که برای الیکشن ایسته شونه. ای بله شمو استه که شمو امیدوار توخ کنین، هزار زاویه امیدوار توخ کنین، چاهے او کرکٹر شی باشه، چاهے او چال چلن شی باشه، چاهے او ماضی شی باشه، تمام چیز باید روی بروی گرفته شمو باید یک امیدوار کامیاب کنین. ازی پسند و ناپسند خو بالاتر، ازی طایفه پرستی بالاتر، هر نفر که شمو مینگرین که خدمت ازی قوم رو میتنه، اونا ره باید شمو پیش ببرین و کامیاب کنین. ما ازی برادرا امید دارم که اونا صحیح نماینده را پیش رهی مونه که برای ازونا کار کنه. ماضی از ما د روی بروی شمو استه، سماجی کارای ما د روی بروی شمو استه. ما کونسلر بودم یا نبودم، ما هر چیز از دستم پورا بوده کدم. مختلف بچای قوم را ما د پرایویٹ اداره هم نوکریات دادم. ما ایر نموگم که ما الیکشن بردم خو ما کار مونم، که الیکشن نبردم کار نمونم. انشاءالله به صورت الیکشن بردو یا نبردو، ما بنیم ازی مردم استم. ما یک جذبه کار را گرفته پیش آمدم. ما از تمام افرادای قوم گزارش مونم که اونا مر کامیاب کنه. انشاءالله ما شمو ره مایوس نمونم و انشاءالله تعالی اگر شمو مر کامیاب کدین، ما حق شمو را بهتر انداز برای شمو میرسندنم. ما از مشوره جوانای محله، از مشوره بزرگای محله، از مشوره معززین و معتبرین ما کارای را پیش مبرم. امی ریزه ریزه جگڑای خانگی که د منی عدالت ها موره، باید ای کارا نشنه. امو ریزه ریزه جگڑای مو باید که مابین مو حل شونه. ما برای ازو کمیٹیا تشکیل میدم که امی مسئله خانگی از مو د منی خانه مو حل شونه. او برارای مو که د پای کوه زندگی مونه، بسیار زیاد مسائل مشکلات داره. ما خبر درم، همیشه خود مم رفتم سروی کدم، بسیار مشکلات شکار شی استه. اونجی مسئله آو هم استه، مسئله بجلی هم استه، مسئله گیس هم استه. انشاءالله اگر ما کامیاب شدم، حتی الامکان کوشش مونم که اولین ترجیح پای کوه که مردم زندگی مونه، برای ازونا ما کار کنم. ما از برادرا، خواهرا، بزرگا، جوانا گزارش مونم که د 7 دسامبر 2013 الیکشن مور خو ره بله مرغاوی زده مر کامیاب کنه اور مر موقع خدمت بده که ما برای شمو خدمت کنم.